در تاریخ 30 اپریل سال 2022 در ورزشگاه دوشنبه ارینا مراسم افتتاحی فستیوال کودکان و نوجوانان تحت عنوان فوتبال به نزد شما میآید برگزار شد. این فستیوال با دستگیری اپراتور پیشبر اینواسیونی کشور تیسل برگزار می شود. امسال نیز طبق نظامنامه لایحه مذکور در دو مرحله در تمام منطقه‌های جمهوری ترکستان برگزار می شود. در مرحله اول شماره نامحدودی دسته ها می توانند اشتراک کنند. 16 دسته بهترین در 3 سن و سال به دور نهایی راه می یابند. فستیوال های اول در 10 شهر و ناحیه‌های کشور خوجند، بختر، کولاب، فاروق، وحدت، اشت، یاوان، بوسه، شهر نو و پایتخت مملکت شهر دوشنبه برگزار می شود. Да, на самом деле сегодня открытие нашего проекта, 9-й сезон стартует. Сегодня в 10 городах и районах страны мы открываем фестивалем, открытием наш новый сезон. В том числе это в городах Хаджен, Бухтар, Куляб, Харок, Шааринау, Яванский район, Ашский район. Сегодня на Душанбе-арене мы собрали около 300 детей. لایحه فوتبال خیابانی طول 8 سال گذشته شمار زیادی کودکان را به فوتبال جلب کرده است. در این لایحه کودکان از 6 تا 12 ساله اشتراک می‌کنند. یکی از هدف‌های اساسی لایحه در ضمیر کودکان بیدار کردن محبت نسبت به فوتبال و طرز حیات سالم، رعایت خصوصیت‌های فوتبال خیابانی میباشد. لایحه فوتبال به نزد شما میآید بار نهم است که در کشور راه اندازی می شود که تاکنون به موفقیت‌های نظررس نائل گردیده است. امروز من در فستیوال فوتبال به نزد ما باید اشتراک میکنم و من خیلی خوشحالم که همین خیلی فستیوال ها در جمهوری تاجیکستان برگزار میشوند و من میخواهم که دسته ما چمپیون این فستیوال شود. در مراسم افتتاحی نهمین فستیوال فوتبال به نزد شما میآید کودکان و نوجوانان، دوستداران فوتبال، متصدیان چهاربینی از فدراسیون فوتبال تاجیکستان، نایب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان، دیرکتور لیگ فوتبال کودکان و نوجوانان فدراسیون فوتبال تاجیکستان، دیرکتور شرکت تیسل و دیگر مربیان و ورزشکاران اشتراک داشتند. خواهد گردید که فوتبال همچون ورزش رقم یک جهان در کشور ما هواداران زیاد دارد. بیهوده نیست که لیگ فوتبال کودکان و نوجوانان تاجیکستان در مقیاس کشورهای آسیا یکی از بهترین ها دانسته می شود. Фестиваль открытия, как и было сказано в регламенте, неограниченное количество участников. Вот, к примеру, в Душанбе принимают участие как и микрорайоны, так и учащиеся частных футбольных школ. То есть мы всех привлекли. Сегодня на открытии свыше 300 детей приняли участие. А со следующего воскресенья начинаются регулярные матчи. باعث خوشنودی است که لایحه لیگ فوتبال کودکان و نوجوانان تاجیکستان یعنی فوتبال به نزد شما میآید در قطار بهترین لایحه‌های عمومی کنفدراسیون فوتبال آسیا همچون مسابقه نمونوی در قطعه آسیا شامل شد. در موسم هشتم خود لایحه فوتبال به نزد شما میآید سال گذشته بیش از 18,000 کودکان و نوجوان را از تمام منطقه‌های تاجیکستان فرا گرفته بود. در آینده فستیوال های بسیار رومود جای یکم را اشغال کنم و در آینده خواهم فوتبالیست جوان شوم. من 3 سال تحت رهبری عزیزالله و شکرانه مشق میکنم. Я рад, что я участвую в футболе. Спасибо, что я занимаюсь футболом. Спасибо организации. Может, я еще в будущем стану хорошим футболистом. Africa.
муслиҳиддин абдураҳимзода чанд сол аст ки машқи футбол мекунад. дар муддати тамринҳои худ бо туп кор карданро хеле хуб омӯхтааст. ҳамин тавр беист метавонад ки соатҳо бо туп кор кунад ва ният дорад ки дар оянда футболбози касбӣ шуда дар мунтахаби Тоҷикистон бозӣ намояд. ман мехоҳам ки дар ҳамин барномаи имрӯза ҳамин фестивалҳоро иҷро кунам. ҳамин одамое ки ҳамиҷаданд аммо хирсанд шаванд, ҳамтаи корҳоро ёд бигиранд. мехоҳам ки ҳамхали бисёри бад шавад. ман мехоҳам ки мо кӯдакҳо бозӣ кунем, ҳамин ҷурӯи бисёр кунем, хирсандӣ кунем, фестивали бисёр шавад. ҳамин корҳоро ҳама ҳамин кӯдакҳо ва наварасонҳо битонанд. қисме аз кӯдакону наврасоне ки дар фестивал иштирок доштанд наздиконашон футболбоз ҳастанд. шоҳрух давронов писари футболбоз нуриддин давронов аст. ӯ ҳам мехоҳад ки мисли падараш дар оянда футболбоз шавад. Я хочу быть как мой папа футболистом. Я тренируюсь футболом. Я полгода тренируюсь в команде «Динамо». И мне нравится этот спорт. Я хочу играть в сборной Таджикистана, как мой папа. лозим ба ёдоварист ки дар доираи лоиҳаи футбол ба назди шумо меояд, дар шаҳри Душанбе, Хуҷанд, Бохтар, Кӯлоb, Ваҳдат, Ашт ва Ёвон курсҳои мураббигӣ оид ба футболи оммавӣ баргузор гардид. дар курсҳои омӯзишӣ 82 нафар мураббӣ иштирок карданд. курси омӯзиши таълимӣ барои гирифтани иҷозатномаи мураббигии дараҷаи Д гузаронида шуд ва маҳз он нафароне ки соҳиби шаҳодатнома гардиданд имкон пайдо намуданд ки корро аз барномаи футбол ба назди шумо меояд шурӯъ кунанд. дар шаҳри Душанбе низ 6 нафар соҳиби унвони мураббии дараҷаи Б гардиданд. Я игрок «Легиона». Я рад, что участвую в этом турнире. Я благодарю организаторов ТСЛ за то, что они создали этот турнир. И в будущем я стану хорошим футболистом сборной. фестивали футбол ба назди шумо меояд пас аз маросими ифтитоҳи он дар шаҳру ноҳияҳои дигари Тоҷикистон идома ёфт, аз ҷумла дар варзишгоҳи марказии шаҳри Кӯлоb. дар ин варзишгоҳ кӯдакону наврасони зиёде ҷамъ омада машқҳои гуногуни варзиширо иҷро мекарданд. тибқи иттилои масъулини ин чорабинӣ, дар ҷараёни ин фестивал муддати 2 моҳ дар шаҳру ноҳияҳои атрофи шаҳри Кӯлоb мусобиқаҳо доир мегарданд. фасанд ғолибон ба даврҳои баъдӣ роҳ меёбанд. хушбахтона имрӯз дар тамоми ҷумҳурии Тоҷикистон бо нақша чорабиниҳои Федератсияи футболи ҷумҳурӣ ва Лигаи кӯдакони наврасони Федератсияи футбол ба назди шумо меояд сар мешавад. имрӯз хушбахтона дар тамоми ҷумҳурӣ рафта истодааст. ин бо сарпарастии ширкати ТСЛ дастгирӣ карда мешавад. фестивал мусобиқа давоми 1.5-2 моҳ давом мекунад. баъд аз 1.5-2 моҳ боз бозиҳои ниҳоии ин фестивалро ҷамъбаст мекунад. ҳамчунин
همچنین در دایره لایحه فوتبال به نزد شما می آید در ورزشگاه مرکزی شهر خاروق چاره‌بینی برگزار گردید. در ورزشگاه کودکان و نوجوانان از 6 تا 12 ساله جمع آمده و دستور مربیان مشق‌های گوناگون را اجرا می‌کردند. به اطلاع نماینده فدراسیون فوتبال ولایت مختار کوهستان بدخشان، با بنیاد ورزشگاه و کمپلکس های گوناگون ورزشی فوتبال در این منطقه کشور خیلی پیش رفت و امروزها نوسان زیادی در این میدان ها مشق فوتبال میکنند. خوشبختانه سالهای آخر فدراسیون فوتبال تاجیکستان در پرتو سیاست ورزش دوستانه رهبر کشور جناب عالی امام علی رحمان برای عمومیت و رونق فوتبال در کشور کارهای بسیار بزرگی را انجام داده است. با این مقصد با تشبث فدراسیون فوتبال تاجیکستان مسابقات گوناگون برای قشرهای گوناگون جامعه هر سال برگزار می‌گردند، ولی بزرگترین کاری که فدراسیون فوتبال انجام داده است این بر راه انداختن اقدام فوتبال به نزد شما می‌آید. فوتبال به نزد شما می‌آید یک اقدامی است که چندان تاریخ طولانی ندارد، اما صرف نظر از این علاقه در بین کودکان محبوبیت زیاد پیدا کرده است و به طفل این اقدام اما ساله 100 نفر بچه‌ها در سرتاسر کشور به فوتبال جلب میشوند و هنر خود را تکمیل میدهند. باعث خرسندی است که چند سال شد که در بدخشان هم اقدام فوتبال به نزد شما میاد برگزار میگردد. مثلا امسال میبینیم که باز فوتبال به نزد ما آمد بعد انتظارهای دور و دراز و امروز میبینیم از منطقه گوناگون بدخشان کودکان آمدن و خرسندانه در این اقدام شرکت میکنند و این اقدام این روز برای اونا باز یک عید است. من باور دارم که این کاری که امروز انجام میده فدراسیون فوتبال در بدخشان یک قدم بزرگ میگردد برای عمومیت فوتبال در بدخشان و انکشاف رشد یافتن مهارت فوتبالبازان ما مخصوصا نسل جوان و ما باور دارم که این اقدام ان شاء الله آینده نیز برگزار میگردد و ما با استفاده از فرصت از نام فدراسیون فوتبال بدخشان و از نام کل فوتبال دوستان بدخشی به فدراسیون فوتبال تاجیکستان مخصوصا بر رهبر آن اظهار سپاس و تشکر میکنم. همین طریق فستیوال فوتبال به نزد شما می آید مراتب نهم در کشور ما آغاز گردید که در 2 مرحله صورت خواهد گرفت. بعدا 16 دسته بهترین در 3 سن سال به مرحله نهایی راه می یابند. هدف اساسی این لایحه پیش از همه شوقمند نمودن کودکان و نوجوانان به این نمود ورزشی زیبا و ترغیب طرز حیاتی سالم می باشد. Еще особенность проекта в том, что нет никаких турнирных таблиц. Дети просто играют, просто улучшают свои навыки, просто получают удовольствие от футбола. И в месяце июля уже, в середине месяца июля мы определим лучшие команды и проведем церемонию награждения и фестиваль закрытия.